ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى ھەپتىلىك لېكسىيىمىزنى باشلايمىز. بۈگۈنكى سۆزلەيدىغان لېكسىيىمىزنىڭ ماۋزۇسى جۇڭگوغا مايىل شياڭگاڭ مەتبۇئاتلىرى چېن يۈن لوندوندا شياڭگاڭنى مۇستەقىل قىلىش پارتىيىسىنى تىزىمغا ئالدۇردى ماۋزۇلۇق ماقالە 4-ئاينىڭ 1-كۈنى دوۋى تور بېتىدە ئېلان قىلىنغان ئىدى. بۈگۈن 4-ئاينىڭ 7-كۈنى يەنە شۇ دوۋى تور بېتىدە شياڭگاڭنى مۇستەقىل قىلىش پارتىيەسىنى كۆزگە ئىلماسلىك ياخشى ئىنكاس قايتۇرۇشتۇر ماۋزۇلۇق خەۋەر ئېلان قىلىندى. بىز ئاۋۋال بىرىنچى ماقالە ئۈستىدە توختىلىپ ئۆتەيلى. شياڭگاڭدا جۇڭگوغا مايىل مەتبۇئاتلار شەھەر دۆلىتىنى، يەنى شياڭگاڭنى شەھەر دۆلىتى قىلىپ قۇرۇشنى تەشەببۇس قىلغان شياڭگاڭدا لىڭنەن ئۇنىۋېرسىتېتى ياردەمچى پروفېسسورى چېن يۈن ۋە ئۇنىڭ قوللىغۇچىلىرى 2-ئاينىڭ ئاخىرىدا ئەنگلىيەدە، لوندوندا شياڭگاڭنى مۇستەقىل قىلىش پارتىيىسىنى قۇرۇپ چىقتى ۋە لوندوندا بۇ پارتىيەنى تىزىمغا ئالدۇردى. چەت ئەلدە ئىئانە توپلاپ شياڭگاڭغا ئەۋەتىپ، شياڭگاڭنى مۇستەقىل قىلىش پارتىيەسى بۇ يىل ئىچىدە ئامېرىكىغا كېلىپ، شياڭگاڭنى مۇستەقىل قىلىش پارتىيەسىنى ئامېرىكىدا تىزىمغا ئالدۇرۇپ، بىر مەيدان چوڭ ھەرىكەت قىلىدىغان بولدى. شياڭگاڭدا ئۇنىۋېرسال مەتبۇئاتلار 4-ئاينىڭ 2-كۈنى مۇنداق خەۋەر قىلدى. 4-ئاينىڭ 1-كۈنى نەشردىن چىققان سەيجىڭ ژۇرنىلى كەڭ بەت ئاجرىتىپ خەۋەر قىلىپ، چېن يۈن ئەپەندى شياڭگاڭنى مۇستەقىل قىلىش تەشكىلاتىنىڭ يادرولۇق ئادىمى، نۆۋەتتە ئۆز ئىقتىدارىنى كۆرسەتمەسلىك مېتودىنى قوللىنىپ، كەسكىن ھەرىكەت قىلىشنى خۇاڭياڭدا يېتەكچىلىكىدىكى قىزىققانلار گۇرۇھىنىڭ بىر تەرەپ قىلىشىغا تاپشۇرۇپ، تېخىمۇ پاراسەتلىك كوچا ۋاسىتىسى ئارقىلىق قوللىغۇچىلارغا كۆرسەتمە بېرىپ، ئەنگلىيە، ئامېرىكا قاتارلىق دۆلەتلەردە شياڭگاڭنى مۇستەقىل قىلىش پارتىيىسىنى تىزىمغا ئالدۇرۇشقا بۇيرۇدى. بەلكى شياڭگاڭنى مۇستەقىل قىلىش ناملىق بىر تەشكىلات 2015-يىل 2-ئاينىڭ 27-كۈنى رەسمىي قۇرۇلۇپ، ئەنگلىيە سايلام كومىتېتىنىڭ قوبۇل قىلىشىغا ئېرىشىپ، لوندوندا قانۇنلۇق پارتىيەگە ئايلاندى. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى: ئەنگلىيە سايلام كومىتېتىنىڭ جاۋابەن يازغان خېتى 3-ئاينىڭ 10-كۈنى مۇناسىۋەتلىك كىشىلەرنىڭ قولىغا يەتكۈزۈلۈپ، شياڭگاڭنى مۇستەقىل قىلىش پارتىيىسى مەمۇرلىرى مۇنداق رويخەتكە ئېلىندى: كېن چۇاڭ ۋو، پارتىيەنىڭ كاتىپى. دەينىل ما، شياڭگاڭنى مۇستەقىل قىلىش پارتىيىسىنىڭ ۋاكالەتچىسى. تات خاڭ ليۇ، شياڭگاڭنى مۇستەقىل قىلىش پارتىيىسىنى تىزىملىغۇچى، تىزىمغا ئالدۇرغۇچى. بۇ پارتىيە لوندوندا پاۋېل كوچىسىدا ئادرېس قالدۇرۇپ، شۇ يەردە تىزىمغا ئېلىندى. شەھەر دۆلىتى گۇرۇھىنىڭ ئەزالىرى يۇقىرىقى ئۈچ نەپەر كىشىنىڭ ھەممىسى چېن يۈننىڭ مۇرىتلىرى دېيىشتى. خەۋەردار كىشىلەر مۇنداق كۆرسەتتى: شياڭگاڭنىڭ نۆۋەتتە سىياسىي پارتىيەلەرنى تىزىملاش تۈزۈمى ۋە قانۇنى بولمىغانلىقتىن، جەمئىيەتتە پائالىيەت قىلىۋاتقان بارلىق ئىجتىمائىي سىياسىي تەشكىلاتلار ئادەتتە بىرەر تەشكىلات سۈپىتىدە بىر شىركەت بىلەن تىزىمغا ئالدۇراتتى. پەقەت ئامېرىكا، ئەنگلىيە ئىككى دۆلەتتىلا قانۇنلۇق تىزىمغا ئېلىنغان سىياسىي پارتىيەلەر قانۇنلۇق ياردەمگە ئېرىشەلەيتتى. سىياسىي پارتىيەلەر نامىدا شىركەت قۇرۇشقىمۇ بولىدۇ. ياردەمگە ئېرىشكەن پۇل قاتارلىق ماددىي بۇيۇملارنى تەشكىلاتنىڭ شياڭگاڭدىكى ئەزالىرىغا ئەۋەتىدىغان مۇناسىپ ئورگان شىركەتلەرنىمۇ بىللە قۇرۇشقا بولىدۇ. بۇ خەۋەردار كىشى يەنە مۇنداق ئاشكارىلىدى: شياڭگاڭنى مۇستەقىل قىلىش پارتىيىسى قۇرۇش مەقسىتى ئىئانە توپلاپ، كېيىن شياڭگاڭدا ئەزا تەرەققىي قىلدۇرۇپ، شياڭگاڭنى مۇستەقىل قىلىش پارتىيەسىنى شياڭگاڭدا قۇرۇش ئۈچۈن ئاۋۋال تەييارلىق قىلىش ۋە تەجرىبە توپلاشتىن ئىبارەت. مەلۇم بىر كىشى دوستىغا مۇنداق دېگەن: «رەسمىي پارتىيە تەشكىلى بولسىلا، كەلگۈسىدە چوڭ ھەرىكەت قىلغىلى بولىدۇ.» خەۋەرلەرگە ئاساسلانغاندا، شياڭگاڭنى مۇستەقىل قىلىش پارتىيىسى ئەنگلىيەدە قۇرۇلۇپ، لوندوندا تىزىمغا ئېلىنغاندىن كېيىن، كېيىنكى قەدەمدە ئامېرىكىدا تىزىمغا ئالدۇرۇشنى تاماملايدىكەن. ئوڭۇشلۇق بولىدىغانلا بولسا، 2015-يىل، مۇشۇ يىل ئىچىدە تاماملىنىدىكەن.